رحمان دے۔ اڄ میں انہاں دے سٹینڈرڈ دے مطابق پڑھدا۔ اسلام آباد۔ رحمان دے، یزدان دے فیضان دی حد مک ڳئی۔ حد مک ڳئی ہے۔ قافیہ اور فیضان، فیضان ہک قافیہ ہے، حد مک ڳئی ردیف ہے۔ جیڑھا ریپیٹ ہووے او ردیف ہے۔ توجہ ہے؟ ردیف ہوندے، جیڑھا بدلدا رہوے او اساں قافیہ ہوندے۔ سر جی، او رحمان دے، یزدان دے فیضان دی حد مک ڳئی، رحمان دے، یزدان دے فیضان دی حد مک ڳئی، رحمان دے۔ غریب، وی آئی پی۔ سر جی، تساں کتھاں آئے؟ اچھا جی، میں تاں ݙو قصیدے پڑھی کھڑا۔ بڑی مہربانی۔ میں انہاں کوں welcome کیتے، welcome the قصیدہ پڑھے۔ ہک امام تقی پڑھے، اگر میں چاہواں میں ساری رات مولا تقی پڑھ سڳداں۔ میں مولا دا کمی ہاں، اور میں مولا دا جیڑھا کمی ہاں نا، ریکمنڈڈ، ایویں نہیں بݨ ڳیا۔ ہر شے میرے کول ہے۔ ہݨ سݨو جی۔ رحمان دے، یزدان دے فیضان دی حد مک ڳئی، رحمان دے، یزدان دے فیضان دی حد مک ڳئی، رحمان دے، یزدان دے فیضان دی حد مک ڳئی، رحمان دے۔ حد مک ڳئی، حد مک ڳئی۔ یہ سݨ لے۔ رحمان دے، یزدان دے فیضان دی حد مک ڳئی۔ آیا علی، آیا علی اصغر جݙاں۔